Bismillahirrahmanirrahim. Page number 9, lesson number 22. Exercise Zir. Ain zabar a, mim zir mi, ami, lam zabar la, amila, waqf, amil, ha zabar ha, sin zir si, hasi, ba zabar ba, hasiba, waqf, hasib. Ain zabar a, lam zir li, ali, mim zabar ma, alima, waqf, alim. عين زبر ع ها زير هي عهي دال زبر دا عهيدا وقف عهد ح زبر ح ميم زير مي حمي دال زبر دا حميدا وقف حمد سين زبر سا خا زير خي سخي را زبر را سخیر وقف سخیر همزه زبر ا ذال زیر ذی اذی نون زبر نا اذینا وقف اذین شین زبر شا را زیر ری شری با زبر با شریبا وقف شرب همزه زیر ای را زبر را ایرا میم زبر ما ایراما وقف ایرام یا زبر یا همزه زیر ای یا ای سین زبر سا یا ایسا وقف یا ایس. Repeat without hijab. عمل وقف عمل حسب وقف حسب علم وقف علم عهد وقف عهد حمد وقف حمد سخر وقف سخر أذن وقف أذن شرب وقف شرب إرم وقف إرم يئس وقف يئس صدق الله العظيم.